نوجوان جيڪو آ سو شاعر اسان جو رضوان گل. تنهنجي سار جو گيت سدائين ٻرندو رهندو آ. ادل صاحب اٿي ويندو انهيء ڪري مان انهيء موقعي جو فائدو ٿو وٺان. تنهنجي سار جو گيت سدائين ٻرندو رهندو آ ۽ ڄڻ طوفانن ۾ من منهنجو ڀرندو رهندو آ. محفل ۾ تو ڏانهن ائين مان ڇڪجي هان ايندو. محفل ۾ تو ڏانهن ائين مان ڇڪجي هان ايندو. مچ طرف جيئن سرديء ۾ ڪو سرندو رهندو آ. وڏي مهرباني سائين. محفل ۾ تو ڏانهن ائين مان ڇڪجي هان ايندو. مچ طرف جيئن سرديء ۾ ڪو سرندو رهندو آ ۽ منهنجي اندر جي موسم کي رنگ بسنتي ڏئي. منهنجي اندر جي موسم کي رنگ بسنتي ڏئي. چاهت جو پيو چنگ سدائين چرندو رهندو آ. ۽ تلخ رويا، چالاڪيون ۽ طنز ڀريل جملا. تلخ رويا، چالاڪيون ۽ طنز ڀريل جملا روز ٻڌي هي روح به منهنجو ڪرندو رهندو آ. ۽ دک جا ڳورا پاهڻ آخر ڪيسين ڪير کڻي. دک جا ڳورا پاهڻ آخر ڪيسين ڪير کڻي. ڪچي گهر جي ڇت جيان پيو جهرندو رهندو آ. ۽ مقطعو آهي ته پيار ڪري ٿو، پيار ڪري ٿو، پيار ڪري ٿو جو. پيار ڪري ٿو، پيار ڪري ٿو، پيار ڪري ٿو جو. اهڙو ماڻهو ڇو هر اک ۾ ترندو رهندو آ. تنهنجي سار جو گيت سدائين ٻرندو رهندو آ ۽ ڄڻ طوفانن ۾ من منهنجو ڀرندو رهندو آ. وڏي مهرباني سائين وڏي مهرباني thank you. Aziz Nawaz Holi کي گذارش آهي ته پنهنجي شاعري ٻڌائي. قابل صد احترام مير محفل جناب احمد سولنگي. اڇا سنڌيء ۾ الله اڪبر. سائين محمد عيسيٰ پنهنجو ميمڻ صاحب ۽ سولنگي برادران کي مبارڪون هجن اهڙو منڊل مچائڻ تي. حسب سابق ابتدا رب ڪريم جي بابرڪت نامه کان ته باليقين آهي بقا ڪائنات ۾ رب پاڪ کي. باليقين آهي بقا ڪائنات ۾ رب پاڪ کي. ڪونهي سندس ڪو همعصر ڳولي ڏسو افلاڪ کي. باليقين آهي بقا ڪائنات ۾ رب پاڪ کي، ڪونهي سندس ڪو همعصر، ڳولي ڏسو افلاڪ کي. ڪٿ آهن فرعون و نمرود ۽ شداد، سڀ فنا آهن عزيز، آهي بقا هڪ ذات کي. سنڌي غزل جون سٽون سائين عيسيٰ سائين جي فرمائش آ ته. عرض آ ته تو اکين ۾ سوال آندو آ. تو اکين ۾ سوال آندو آ. مون چپن تي جواب آندو آ. مون چپن تي جواب آندو آ. تو جي مرڪي نهاريو مون ڏي. احمد سائين. تو جي مرڪي نهاريو مون ڏي. پيار مون ۾ سيلاب آندو آ. هيء محفل آ مست اڳ ۾ ئي. هيء محفل آ مست اڳ ۾ ئي. تو به ساقي شراب آندو آ. تو اکين ۾ سوال آندو آ. مون چپن تي جواب آندو آ. ڄڻ ته ڪڪرن پٺيان آ چنڊ لڪيو. جواد سائين. ڄڻ ته ڪڪرن پٺيان آ چنڊ لڪيو، هن جو رخ تي نقاب آندو آ. اڄ به صوفي محو رقصان آ. اڄ به صوفي محو رقصان آ. حق جو سچل نصاب آندو آ. پو پٽن چپ چميا مٺا هن جا. عيسيٰ سائين ڏي آهي. پو پٽن چپ چميا مٺا هن جا. هن جو لب تي لعاب آندو آ. تو اکين ۾ سوال آندو آ. مون چپن تي جواب آندو آ. الفتن ۽ عبادتن ۾ عزيز. الفتن، بغداد جا. الفتن ۽ عبادتن ۾ عزيز. اڄ گناهن بي ثواب آندو آ. تو اکين ۾ سوال آندو آ. مون چپن تي جواب آندو آ. مون چپن تي جواب آندو آ. اهو هيو عزيز نواز هليو. جي مان خواب هجان پل سڀئي ترسان تنهنجن نيڻن ۾. آئي آهي او پرين ايڏي جوت ڪٿان تنهنجي نيڻن ۾. يا منهنجو ساهه سمونڊ لهرون لهرون تون ڪڏهن نه ڀانيو مون پري توکان پري توکي پاڻ کان اهڙين ۽ اهڙين ٻين ڪيترين ئي خوبصورت سٽن جي سرجڻهار اسان جي سنڌي ٻولي جي خوبصورت شاعر سائين ادل سومرو صاحب جن کي اوهان سڀني جي ڀرپور تاڙين ۾ گذارش ڪندس ته هو اچن ۽ پنهنجي خوبصورت شاعري اوهان جي سماعتن جي نظر ڪن. ادل سومرو دوستي کي روشني سمجهي اسان. دوستيء کي روشني سمجهي اسان. ڪلهه وياسين راهه ۾ رلجي اسان. هو ويا سڀ هيڪلو مون کي ڇڏي. ڄڻ وياسين ساٿ مان ڪٽجي اسان. سائين ادل سومرو. شعر برابر سڪا ناهن، پوء به آهيون ڌنوان. شعر برابر سڪا ناهن، پوء به آهيون ڌنوان. ڪوئل ڪنهن لئه ڳائي ٿي سو ڇا سمجهن نادان. اسٽيج تي ويٺل اسان جا مانائتا شاعر دوست ۽ سامهون ويٺل سڀ مانائتيون شخصيتون ۽ يقينن هي خوشيء جو موقعو آهي جو اسان پنهنجي دوست بنٺار سولنگي کي ياد ڪيوسي ان جي ياد ۾ هي مشاعرو ٿيو ۽ لاڙڪاڻي ۾ مشاعرا ٿيندا رهندا آهن ۽ اها به تاريخي حقيقت آهي ته مشاعرن جو بنياد به لاڙڪاڻن ۾ پيو ۽ پير حسام الدين راشديء جي ڪتاب هو ڏوٿي هو ڏينهن ۾ ان جو ذڪر آهي ته روايت هتان کان شروع ٿي پوء سڄي سنڌ ۾ ڦهلجي وئي ۽ يقينن تان اها وڏي ڳالهه آهي ته هي هيڏو وڏو يادگار مشاعرو آهي جو مان سمجهان ٿو هڪڙو رڪارڊ معنيٰ هڪڙو ٽٽو آهي جو معنيٰ ايترا شاعر ان ۾ حصو وٺي رهيا آهن ته منٺار سولنگي جي فرزندن کي، عيسيٰ ميمڻ ان جي دوستن کي، سنڌي ادبي سنگت جي سڀني دوستن کي جس هجي جو ايترن شاعرن کي هنن گڏ ڪيو. يقينن هنن جي محبت هئي جو ايترا سارا شاعر سنڌ مان گڏ ٿيا آهن ۽ هڪڙي روايت آهي لازمي آهي هڪڙو شعر پڙهڻو آهي. عشق تنهنجو ڪيئن اڏاڻو، ٿو پڇي. واه واه. عشق تنهنجو ڪيئن اڏاڻو، ٿو پڇي. مون کان هو سادو نماڻو، ٿو پڇي. واه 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 واه. اڌ صديء کان پوء وريو اجمير مان. اڌ صديء کان پوء وريو اجمير مان. هو سکر ۾ گهر اباڻو، ٿو پڇي. اڌ صديء کان پوء وريو اجمير مان. هو سکر ۾ گهر اباڻو ٿو پڇي. گهر ئي ناهي ڇا گهٽي ۽ گهر نمبر. گهر ئي ناهي ڇا گهٽي ۽ گهر نمبر. شاعرن کان هو ٺڪاڻو ٿو پڇي. مان گهران ٿو سڱ تنهنجي پيء کان. مان گهران ٿو سڱ تنهنجي پيء کان. ڊائريڪٽ معنيٰ سائين. مان گهران ٿو سڱ تنهنجي پيء کان، هو قبيلو ۽ گهراڻو ٿو پڇي. واه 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 سائين واه واه خوبصورت. مان گهران ٿو سڱ تنهنجي پيء کان، هو قبيلو ۽ گهراڻو ٿو پڇي. عاشقيء جي آ شريعت منفرد. عاشقيء جي آ شريعت منفرد، هو بلاول گهوٽ گهاڻو ٿو پڇي. واه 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 واه. عاشقيء جي آ شريعت منفرد، هو بلاول گهوٽ گهاڻو ٿو پڇي. عشق جو عشق جو عشق ۾ آرام جو ناهي نصاب. واه. عشق ۾ عشق جو عشق ۾ آرام جو ناهي نصاب. هو مسافر ڇو وڇاڻو ٿو پڇي. واه واه واه. جهول آهي اڄ ڀٽائيء ڏس جهلي. شيخ اياز جي وائي هئي نه سنڌڙيء تي سر ڪير ڏيندو. ان ۾ هي هڪڙو بند آهي ته جهول جهلي جنهن وقت ڀٽائي ڪرندا ڪنڌ هزار وڄا. جهول آهي ڏس ڀٽائيء اڄ جهلي، وقت وائيء جو وراڻو ٿو پڇي. وقت وائيء جو پراڻو ٿو پڇي. هو جو هڻندو ديس جا نعرا هيو. واه سائين واه. هو جو هڻندو ديس جا نعرا هيو، ڪيتري ۾ سو وڪاڻو ٿو پڇي. واه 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 واه. هو جو هڻندو ديس جا نعرا هيو، ڪيتري ۾ سو وڪاڻو ٿو پڇي. واه. عشق تنهنجو ڪيئن اڏاڻو ٿو پڇي، مون کان هو سادو نماڻو ٿو پڇي. واه سائين واه. مون کان هو سادو نماڻو ٿو پڇي. ۽ هاڻي مان گذارش ڪندس سراج دل مهر جيڪو سکر مان ڪهي آيو آهي اسان جو مهمان شاعر آهي اهو اچي ۽ ان کان پوء مان گذارش ڪندس منصور ميمڻ کي ته هو اسٽيج جي قريب رهي. هن وقت مان گذارش ڪيان ٿو سراج دل مهر کي ته هو پنهنجي شاعري پڙهڻ لاء مٿي اسٽيج تي اچي جنهن کان پوء اسان نوجوان شاعر منصور ميمڻ کي کان ٻڌنداسين ۽ ان کان پوء اسان ضرور چاهينداسين ته ناظم چانڊيي صاحب کي به ٻڌون. ناظم چانڊيي صاحب جي توهان کي خبر آهي ته هو مزاحيه شاعري ئي ٻڌائيندو آهي اسان کي. اسٽيج تي ويٺل مين آئٽم آهي. مانائتن شاعرن جي اجازت جي سائين سان. سراج دل مهر صاحب ٿورو مائيڪ جي ويجهو ٿجو. جي سائين. تشخص مان تون ڪڍ هي جهول هاڻي. تشخص مان تون ڪڍ هي جهول هاڻي، عقيدي جي ڳنڍين کي کول هاڻي. تشخص مان تون ڪڍ هي جهول هاڻي، عقيدي جي ڳنڍين کي کول هاڻي. گهڻو توکي مون ڳوليو ڪٿ ملين تون. گهڻو توکي مون ڳوليو ڪٿ ملين تون، اچي تون پاڻ مون کي ڳول هاڻي. ڀلي حاتم هجي يا ڪو تونگر. ڀلي حاتم هجي يا ڪو تونگر، نه جهلجو ڪنهن جي در ڪشڪول هاڻي. تون جي آهين قرارن ڪر کنيو آ. تون جي آهين قرارن ڪر کنيو آ. ٿيو آ معتبر ماحول هاڻي. اڳي احساس جو منظر هو ماڻهو. چڙهيل ٿس بي حسي جو خول هاڻي. شهر ۾ پيٽ جو گذران آهي. شهر ۾ پيٽ جو گذران آهي. نه بنباسن ۾ مون کي رول هاڻي. گهڻا ئي معجزا توکي نظردا. گهڻا ئي معجزا توکي نظردا. اچي منهنجو اندر ڇاڇول هاڻي. ڪيون غيرت سجاڳي ۾ اچون سڀ. ڪيون غيرت سجاڳي ۾ اچون سڀ. هليو هي ڀونء تي چوٻول هاڻي. گهڻيون مرليون وڄايون دل اڳيان مون. گهڻيون مرليون وڄايون دل اڳيان بس. کنيو آ نيٺ مون ترشول هاڻي. تشخص مان تون ڪڍ هي جهول هاڻي. عقيدي جي ڳنڍين کي کول هاڻي. عقيدي جي ڳنڍين کي کول هاڻي. ۽ هاڻي گذارش ڪندس منصور ميمڻ کي ۽ منصور ميمڻ کان پوء گذارش هوندي. منصور ميمڻ آهي موجود؟ منصور آهي. هي اسان جي دوست سعيد ميمڻ جو ڀاڻيجو آهي ۽ تمام ڀائٽيو آهي. تمام سٺو سهڻو اڀرندڙ شاعر آهي منصور ميمڻ. ان کان پوء اسان گذارش ڪنداسين اسان جي سنڌي ٻولي جي خوبصورت شاعر ناظم چانڊيو کي ۽ ان کان پوء نصير آباد کان ڪهي آيل اسان جو دوست آهي عاصي امين اهو تيار رهي. سائين غزل عرض آهي. سي پراڻا يار ڏس ڪاڏي ويا. سي پراڻا يار ڏس ڪاڏي ويا، لاڙڪاڻا يار ڏس ڪاڏي ويا. سي پراڻا يار ڏس ڪاڏي ويا، لاڙڪاڻا يار ڏس ڪاڏي ويا. اڄ سڄو درياهه واري ٿو لڳي. اڄ سڄو درياهه واري ٿو لڳي ۽ مهاڻا يار ڏس ڪاڏي ويا. اڳ ۾ ڪي اخلاق جا تو ۾ هئا. اڳ ۾ ڪي اخلاق جا تو ۾ هئا. چند داڻا يار ڏس ڪاڏي ويا. راهه هن تان او ادا جيڪي ويا. راهه هن تان او ادا جيڪي ويا. سي نماڻا يار ڏس ڪاڏي ويا. ڏک جي طوفان ۾ سک جا پکي. ڏک جي طوفان ۾ سک جا پکي، ها اڏاڻا يار ڏس ڪاڏي ويا. خاڪ ٿي ويا ڪاڪ جهڙا رنگ رتول. خاڪ ٿي ويا ڪاڪ جهڙا رنگ رتول، گل ڪماڻا يار ڏس ڪاڏي ويا. تانگهه مون کي جن طرف آئي شڪي. تانگهه مون کي جن طرف آئي شڪي، سي ٺڪاڻا يار ڏس ڪاڏي ويا. ڌرتي ڳيهي يا کڻي آسمان وين. ڌرتي ڳيهي يا کڻي آسمان وين، پريت ٽاڻا يار ڏس ڪاڏي ويا. مون کي اچرج آ اهي تنهنجا خيال. مون کي اچرج آ اهي تنهنجا خيال، شاعراڻا يار ڏس ڪاڏي ويا. سانوري کان پو حسينا جا اهي. سانوري کان پو حسينا جا اهي، هاڻي ماڻا يار ڏس ڪاڏي ويا. وطن جي مارن منجها مادا اهي. وطن جي مارن منجها مادا اهي، غيرتاڻا يار ڏس ڪاڏي ويا. خيرپور کان تنهنجا عاقل ڏانهن اهي. خيرپور کان تنهنجا عاقل ڏانهن اهي، هن وراڻا يار ڏس ڪاڏي ويا. شهر هن تي نانء هو جنتان پيو. شهر هن تي نانء هو جنتان پيو، نارکاڻا يار ڏس ڪاڏي ويا. مهرباني. وڏي مهرباني منصور. اسلام عليڪم مان آهيان اڪثر کينجهر ۽ اها ويڊيو ٺاهي رهي آهيان مان اليڪٽرانڪ ڊائري وارن لاء انهن کي پليز يوٽيوب تي سبسڪرائب ڪيو انهن جا سبسڪرائبرس کي وڌايو thank you.